دعوني أحكي معاكم دقائق حول الحسين حبيب قلوبكم أحبابي اللي ما تنسوه أبدا، لا والله. السيدة زينب سلام الله عليها سألت المرأة، قالت لها: أمة الله أختاه، ما هذا الطعام؟ إذا صدقة أو زكاة حرام علينا. المرأة قالت لزينب ما تعرفها، قالت: أخي هذا الطعام باسم الإمام الحسين، هذا الطعام باسم الحسين. والقصة كيت وكيت، حكت قصتها. قالت لها: أنا كنت مريضة والحسين كان عمره 5 سنوات، ووضع يده علي على عباءتي وأعطاني الصحة والسلامة، وهذا نذر علينا. فقالت لها زينب: تعرفين الحسين إذا رأيتيه؟ قالت: والله لا أنساه أبدا، رغم أنه عمره 5 سنوات، لكن ملامح وجهه عندي. وإذا السيدة زينب تقول لها: أنا زينب أخت الحسين، وهذه عائلة الحسين، وجدي رسول الله قال لكم هذا الشيء حتى هو يهيئ لنا هذا الطعام. أمة الله انظري إلى هذا الرأس على الرمح. فنظرت المرأة إلى رأس الحسين صاحت: وحسيناه وحبيب رسول الله، يا ابن مكة وابن يا ابن فاطمة الزهراء، يا سلاب تاج حسين، قل لي ويا اللباسة. يقلها التاج شلج بي، هذا على الرمح راسه.